ويٺو آهين ڇا؟ ها مان تنهنجي نظرن جو ڪٺو آهيان. منهنجو مطلب آهي ته اڪيلو ويٺو آهين ڇا؟ ها وڏيرن ڇيلو ڪٺو هو مان کائي به آيو هان. عيد مبارڪ. عيد مبارڪ. منهنجو مطلب آهي عيد مبارڪ. ها ها خير پٽارڪ. عيد جو تحفو نه ڏيندين ڇا؟ صحيح ٿي چئين. عيد به هڪڙو خفو ته آهي. پر ڇا ڪجي عذرا عيد ملهائڻي به ته آهي نه. ٻڌ عذرا منهنجي دل ٿي چئي ته تون ۽ مان سمونڊ جي هلي ڪناري تي ويهي ڪچهري ڪيون. ڇا تون مون سان گڏ سمونڊ تي هلندينء؟ شادي ٿي وڃي پوء جاٿي چوندين اتي هلندس. باقي عيد جي سوکڙي نه ڏيندين ڇا؟ چري، سوکڙي جي عيد ڪٿي آئي آهي؟ هيء ته عيد الفطر آ ۽ هن کي مٺي عيد به چوندا اٿئي. باقي سڀ ڪجهه ٻڌين اٿو. جنهن مهل ڪجهه گهران ٿي ته ٻوڙو ٿو ٿي وڃين. الله مون کي ته هاڻي ڪاوڙ ٿي اچي. الائي ڇا ٿي چئين. ڇا آهي ته منهنجي ڪنن ۾ ٻڌڻ واري جيڪا مشين آهي ني اهي اهي ڪنا پوليس وارا کڻي ويا ها. پوء مڙئي هاڻي ٿورو گهٽ ٿو ٻڌان. عيد جي خرچي ڏي ٻوڙا. ٻوڙا ٻوڙا ته ٻنيء تي هوندا آهن هتي ڪٿي آهن ٻوڙا هي ته اوطاق آهي. منهنجا مٺا جاني هاڻي نه مون کي سچ مچ ۾ ڪاوڙ پئي اچي. ڪروڙ وري ڪٿي ايندا خرچ چري جي منهنجي شادي ته لک ٻن ۾ ٿي ويندي. ڌوڙ وڃي پوي ٻوڙا. وري توکي ڇا ٿيو منهنجي کٽ مٺڙي. مان چوان ٿي عيد جو تحفو ڏيندين يا مان وڃان واپسي گهر. عيد جو تحفو نه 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 نه. مس ته ڪا ڳالهه سمجهه ۾ آئي اٿئي. عيد جو تحفو تون عورت ذات هين مان توکان عيد جو تحفو ڪيئن وٺندس اهو ڦتن سکيو ئي ڪونهي تون ڀلي وڃ. الله سائين ڪندو ٻنهين ڪنن مان ٻوڙو ٿي ويندين ڪنجوس ڪنهن جا آهي جا وڃان ٿي مان. ٻڌ ته سهي ائين وري ڦتن ڪيئن ڪندو چري. پورو سال ٿيو آ هن تحفي کي يڪو سنڀاليو اٿم ڪٿي ڪٿي نه رکيم ۾ ٿيلهي ٿوري پراڻي ٿي وئي اٿئي عيد مبارڪ. اي الله خير مبارڪ تون ڪيڏو ته سٺو آهين. تون به هاڻي وڃين ٿي نه ڏيان ها تحفو ته يڪو بيٺي هئي تحفو ڏنم ته وئي. الائي ڪهڙيون ڇوڪريون نه ڀاء اڄڪلهه اسان الائي ڪٿون ڪٿون آڻيون.